الخير مسيو رحماني. مساء النور، اهلا وسهلا، السلام عليكم ورحمه الله وبركاته. مساء الخير tout le monde، بونسوار، ازول في العون، اهلا وسهلا بالجميع في الجمعه 50. فيليسيتاسيون، تهنئه للشعب الجزائري على التعبئه نتاعو التي اكستراوردينير، يعني تعبئه بكل المواصفات اثبتت عظمه هذا الشعب. وكذلك شكرا لاستجابه المناطق الداخليه للدعوه نتاع السياسيين والحركيين والمناضلين من اجل التظاهر ضد استمراريه النظام الفاسد في الجزائر. C'est-à-dire, le peuple a manifesté contre la continuité du même système contre lequel il s'est soulevé le 22 février 2019. Bientôt une année, rien n'a changé. D'ailleurs, M. Rahmani, on a vu même Tiaret, ils se sont remotivés, ils sont sortis. Maintenant. Donc voilà. Maintenant aussi. Les gens, je pense que le Hirak est en train de se restructurer. Tout à fait. لازم المناطق الداخلية تتظاهر كيما المناطق يعني المدن الكبرى، لأنه لا فرق بين الجزائري اللي في قسنطينة وتلمسان وهرنوت الجزائر وبليدة ومستغانم. كذلك لازمنا نشوفوا الناس في تيارت، في باتنا، في خنشلة، في تقورت، في تيسيمسيلت، ان بو بارتو، لأن المصلحة واحدة والثورة واحدة والهدف واحد، استقلال الجزائر وإقامة دولة القانون. Très bien, M. Rahmani. Le titre d'aujourd'hui, M. Rahmani, باعولها الخونة. Bon. Je vous laisse expliquer le titre. C'est simple. ماذا بينا نخبروا الشعب الجزائري. ناس ما فهمتش. بون، الرئيس التركي تبون والاستعمار اللي حاكم في الجزائر عرض الرئيس التركي بإعاز من فرنسا، دونك جا الجزائر. الامارات جاوا الجزائر، والقياده السياسيه العسكريه تاع البلاد باعت مصلحه الجزائر في المنطقه نتاعها. يعني الخونه هادو باعوا بالدراهم سكون ابل لا بوزيسيون دو نوتراليتي دو l'Algérie quant au conflit régional. يعني باعوا كيفاش نقول نوتراليتي، باعوا عدم التدخل نتاع الجزائر في المنطقه نتاعها، لأن الجزائر لما تتدخل في ليبيا، لأنه مصلحتنا ندخلوا في ليبيا، ولما تتدخل في المالي وتتدخل في النيجر راح يقلب الموازين نتاع الارهاب ونتاع هذه الحروب اللي يستعملوها بالوكاله القوى الاجنبيه من اجل الاغراض نتاعهم الاستعماريه على اساس الاستعمار الحديث. دونك l'intervention de l'Algérie en Libye aurait inversé l'équilibre existant en Libye. Ça veut dire qu'on aurait pu et on peut encore sauver le peuple libyen de la déchéance dans laquelle il est. On aurait pu rétablir la paix en Libye, sauf que Tebboune et les généraux mafieux ont décidé de monnayer la neutralité. C'est-à-dire, قالوا لهم تحبونا ما ندخلوش خلصونا. وهذا على واش؟ باش يتفاداوا نوعا ما شطر من الأزمة الاقتصادية المالية اللي محيقة بالجزائر. يعني التركي يمد شوية، والامريكان فيها التركي يمد شوية، وفرنسا تمد شوية، والامارات تمد شوية، وهذا الناس يقدروا يشريوا الشعب الجزائري. لكن باعوا المصالح نتاعنا، لانه الارهابيين اللي رايحين يجيبوهم من ليبيا، ونقول الارهابيين ومن بعد نولي لواحد الموضوع هام جدا. كاين واحد السيد قال لك عندنا معلومات باللي داروا ديكلاراسيون، قال لك الهدنه، نحكيو على الهدنه حنا ما نعرفوش الهدنه. لو تيروريزم ريزيدوال دالجيري اون سي سكو سي، هي المجبر اللي قردته العصابه باه نهار تحب ديستابيليتي الجزائر تشعل مجمر الارهاب. ما عندنا حتى هدنه، لانه الارهاب في الجزائر عمره لا كان وعمره لا يكون وعمره لا يقدر يكون الا بتواطؤ من النظام. Sans la complicité du pouvoir en Algérie, il ne peut y avoir de terrorisme islamiste en Algérie. Il ne peut y avoir. Donc, M. Rahmani, هاد العصابة يعني باعت البلاد، ils ont accepté de monnayer de l'argent pour avoir une paix sociale. C'est tout.
Exactement, avoir la paix sociale à l'intérieur et fermer les yeux sur ce qui se passe en dehors de nos frontières. En dehors, ماشي في الباسيفيك. في ليبيا. حدانا. يعني في الحومة. يعني ما يحشموش هادو ولا ما عندهم لا خونة. شوفي خونة مرتزقة. ما عندهمش على واه يحشموا. ما كانش. لازم الشعب يفهم مع هاد الناس كاينة لغة واحدة. لغة القوة. والقوة ما تكون عند الشعب إلا إذا الشعب تهيكل سياسيا. لكن ما كانش هيكلة سياسية للثورة الشعبية والهبة الشعبية هذه كما قال لهم تبون المباركة، هذه هضرة الزوي، هبة شعبية ما فيها لا مباركة لا بوعلام تيتيش، هذه هبة شعبية ثورة شعبية لازمها هيكلة، البركة قرضيها ليك في الزوي. برك رحماني أنتي العبارات هادو تاع البركة وماشي البركة وتاع الزوي والوعدات ما نعرفهمش كامل. انا كاين شعب طائر لازم هيكله باش الثوره تاعو تنجح. باعوك ايها الشعب الجزائري، باعوك، وهذه عناصر الجيش الوطني الشعبي باعوكم. تعرفوا كيف باعوكم؟ معناتها بقاو حين يقبضوا دراهم باش حنا ما نحميوش الجزائر من الخارج وما ندخلوش في الخارج. يعني باعوا مصالح الجزائر في لا بوزيسيون جيو استراتيجيك نتاعها بدراهم معدوده. تعرفوا علاه؟ باسكو بونديه، باسكو شميت، باسكو كلاب، باسكو سي دي شيان. وحاشاه الكلب، لانه الكلب كحيوان لو ميور امي دو لوم، هادو عدو الانسانيه، الجراثيم هادو. ومانيش نهضر من الفراغ، ومانيش من اصحاب سلميه، ومانيش من اصحاب حياكم الله، ومانيش من اصحاب الخيم، وما ندعم حتى واحد وما تابع لحتى واحد. جزائري 100% باعونا. Ils viennent de nous vendre. Donc, Monsieur Rahmani, est-ce qu'on a vu le passage de Tebboune au MDM dernièrement avec les Aïsaba, les 14 généraux? C'était aussi pour prendre une décision. Non, ça c'était protocolaire. Ça c'est l'allégeance. راح باش يقول لهم messieurs, vous m'avez choisi comme étant le caniche de la République, je respecte mon rôle de caniche de la République. Dirigé par un agent de sécurité, un maître chien, tout simplement, qui est l'armée, les généraux de l'armée, même pas l'armée nationale. Parce que Chingrihha قال حاجة مليحة في la déclaration, فكتبوها عليه. L'armée républicaine. On veut une armée républicaine. L'armée nationale populaire, ما نسحقوهاش. نسحقوا الجيش الجمهوري. دركا لازمنا نتحولوا إلى الجيش الجمهوري. الجيش اللي يحترم القانون ويحترم الدستور ويحترم الجمهورية ومبادئ الجمهورية. ماشي تسميوه الجيش الوطني الشعبي، لأنه التسمية نتاعو ما عندها حتى معنى من الناحية القانونية، حتى وتحددوها في الدستور. لا، جيش جمهوري، حنا جمهورية نسحقوا جيش جمهوري. وماناش راح نكونوا ملكية، وماناش راح نكونوا دولة دينية، راح نكونوا جمهورية. نظام التسيير إن كان برلماني أم شبه أو نقول خليط بين البرلماني والرئاسي، لكن راح نكونوا على أساس جمهورية. Monsieur Rahmani, Tebboune aurait rencontré Ali Haron. Votre avis sur une telle rencontre? حركي تلاقى مع حركي جديد تلاقى مع حركي قديم، راح يعلموك كيفاش يحرك أكثر. يعني خاين جديد، ماشي خاين جديد على كل حال، كانيش تاع إدارة شاف دايرة، تلاقى مع ان انسيان مينيستر، ان انسيان بوندي مافيو، من الناس اللي تواطؤوا مع الأجانب ضد الجزائر من الثورة لحد الآن. تلاقى معاه علي هارون، يعتبر من الأذناب الأولى نتاع الأقدام البيضاء نتاع النيو كولونياليزم en Algérie. علي هارون c'est l'un des pieux du néocolonialisme en Algérie. وما عنده حتى مزيه في الثورة. علي هارون c'est un petit scribouillard. يعني علي هارون هذا
منهم من هذاك اللي يكتب في الدائره لي زيكستري دو نيسونس سي ان بتي سكريبوير ادمينستراتيف كان في المروك. Ce n'est pas une sommité intellectuelle. ما يخلعناش عليه هرم بلي تيتر نتاعو. C'est un abruti, un lâche et un vendu. كيما برشا ناس زيو. سي فيني الكذب، دركا الكذب تلقاوه عند ناس اخرين، عند الرحماني لا فافي لو كرويا vous le trouverez pas. حنا كل حاجه نسميوها باسمها، الحمار حمار والجحش جحش والسبع سبع والنمر نمر والانسان انسان والعظيم عظيم والنبي نبي والرسول رسول. حتى النبي والرسول نفرقوا بيناتهم حنايا، كاين الرسول وكاين النبي. حنا ما عندناش الكذب وما عندناش الشعوذه. علي هارون تبوني رونكونتر علي هارون. Qu'est-ce que tu veux que ça signifie pour moi? خماش تلاقى مع زبل لازمهم لانسينيراتور. C'est tout. Pour moi, ils ne signifient rien du tout, tous les deux. Et la rencontre تاعهم n'aboutit à rien du tout. أنا علي هارون, pour moi, il ne représente pas l'Algérien. Autant je respecte certains généraux اللي كانوا بكري, parce que كانت فيهم ريحة الرجلة. Autant que واحد كيما علي هارون ما ريسبكتهش كاع. C'est un petit رخيص. C'est un serveur de bar. C'est un commis, c'est un boy. C'est quoi علي هارون؟ حابين ندير منه علقمه، ما كان والو عليه هارون. Autant je respecte حمراش، autant عليه هارون، mais je ne le respecte pas du tout. Mais il vaut rien عندي انا عليه هارون. Monsieur Rahmani, Louk, on connaît tous Louk, celui qui a toujours dénoncé les faux moudjahidines. كاين ناس امنوا باللي تبوني va changer les choses. Donc on vient de confirmer que rien n'a changé parce qu'il continue de se persécuter et il reçoit même des menaces de mort. Concernant M. Benious Mellouk, j'adresse un message en direction de M. Benious Mellouk. M. Benious Mellouk, بالك هاد لي زينيار، هاد لي كريطان، هاد الجهلة، هاد الحمير، هاد البغال، هاد الجحوشة، هاد الخونة ما يحترموش. لكن كيما عندنا في الجزائر اونفي سو لو نيو كولونياليزم، بن يوسف ملوك pour moi c'est l'homme numéro 1 du combat contre le néocolonialisme. Ben Youssef Mellouk, c'est le symbole de la lutte de l'Algérien contre les pieds blancs. Et je dis rien de plus. L'histoire va noter, on se souviendra, on transmettra à nos enfants d'avoir l'exemple de Ben Youssef Mellouk dans la lutte pour la liberté et la vérité historique. Monsieur Ben Youssef Mellouk, c'est un maquisard moudjahid contre le néocolonialisme. Et je ne rajoute pas plus. Très bien, monsieur Rahman, il y a une question comme ça, je ne les perds pas. Alors, monsieur Achoura Brahim, il vous dit, monsieur Rahman, que pensez-vous de ceux qui disent qu'il ne faut pas de représentants car le pouvoir n'attend que ça pour considérer le Hirak comme un organe politique et donc il pourra s'attaquer à lui? Il y a deux catégories de personnes. كاين نوعيتين. كاين نوع معذور لانه ما يعرفش واش معناتها المعركه السياسيه، ما يعرفش واش معناتها التمثيل السياسي. هذا الله غالب عليه، راح نكملوا نهضروا باش نوعيوه. كاين نوع خبيث يخدم مع النظام، لانه لو يكونوا دي ريبريزونطون ممثلين الثوره الشعبيه، النظام هذا يسقط في الداخل ويسقط في الخارج، ويسقط في الخارج قبل أن يسقط في الداخل. وعلى هذه دركا لحقنا الموقف وين؟ على الجالية الجزائرية في الخارج، على الجزائريين الخارج يقوموا بالدور نتاعهم على أكمل وجه لتمثيل الثورة الشعبية اللي في الداخل من أجل نصرة الجزائر. ما نقولش الشعب، نصرة الجزائر كاملة بها بشعبها بأرضها بمصالحها.
وهنا ماذا بيا نعمل تعليق، باسكو الناس يقولوا باللي حنا بون كونتر الناس الكل. وي انا كونتر الناس الكل، رحماني كونتر الناس الكل، ما نصارب حتى حزب سياسي، وما عندي حتى اعتبار لاي شخصيه يسميوها شخصيه وطنيه. والاثبات لا بروف الي لا. فهموني 10 شهور واحد كيما بوشاشي سلميه سلميه ولا نتخلى عن السلميه، ويجي درك يقول لهم ريانا شونجي، حاجه ما تغيرت. روح اقعد في الدار وبلع فمك يرحم بابك. تو اسي ترومبي لي زالجيريان، انت واللي زيك. ميو فو تتكاش، ميو فو خبي روحك، باسكو لعبت دور، خدعت ناس بزاف حسبوك راجل، لكن انت ماشي بوشاشي ماكش راجل، والله ماكش راجل انت على الموقف هذا. 10 شهور وانت سلميه سلميه وما تخرجوش ممثلين، واليوم تقول للشعب ريانا شونجي. ناع الدين الرجال اللي زيك، لانه لا دين لهم. عندي انا جرى فيا اصحاب الدين جونشان المقرط نتاع جاب الله عبد الله، قال لهم دولة مدنية ماشي عسكرية، هذه علمانية وتاع فرنسا. ماذا بيا نقول للشعب الجزائري، تحوسوا تعرفوا علاش الإسلام تقهقر في العالم؟ علاش الدين الإسلامي ولا اللي يجي يعفس فيه؟ باسكو كاين ناس كيما جاب الله هذا، جهلة خماج بزنسية يشترون بكلام الله ثمنا قليلا. شوفوا اين من يلبس لكم عراقيه وقندوره قميص وعراقيه غير نساوه ثاني يسكروا مهما كان صيفته. كاين اللي ماتوا، كاين اللي راهم حيين. اللي يقول لكم دوله اسلاميه اسكروا، واللي يقول لكم كاين الاسلام السياسي اسكروا، واللي يقول لكم كاينه حاجه اسمها الدوله الالهيه اسكروا. بداو بجاب الله مقري الفيس بوخمخم والجماعه هادو بكل اللي راحوا يجريو كيزفر لهم النظام. وما ننساوش السلفيه، ودوكا خرجوا لنا دوكا فروع السلفيه المدخليه والسلفيه. شوفوا جميع من لحيه قندوره ويقول لك دوله اسلاميه للبحر. لا تحبوا الجزائر تنجح طيشوا الناس هذو للبحر. الاسلام واحد ما يعلمه لنا، سيرتو با اصحاب الخليج، سيرتو با الطيارات اللي جات هذه. ونزيد نقول لكم حاجه، اقسم بالله العلي العظيم وكتابه الكريم ما كان واحد بولحيه ما كانش وراه واحد من المخابرات الجزائريه. ونزيدكم اكثر من هك، الجماعه اللي تروح للعمرات وتروح ستاج فيرمي، واللي يروحوا الامارات، واللي يروحوا لدبي ويحكموهم المخابرات الجزائريه ويعصروا لهم الخل في عينيهم ويحولوهم ويوليو يخدموا للضفاتين بكل اجون دوبل. ونقدر نروح ابعد من ذلك ونسميه بالاسامي كاع. بيان سور مانيش وحدي انا، لا لا رحماني ماهوش وحده، حنا جهاز ماناش حزب، بطلنا ديميسيونينا. اون ني با ان بارتي، اون اي ان ستركتور باراميليتير اي دو رونسينيومون اي دانتيليجونس. طيروا للسما درك اللي نحكموه نقعدوه كيما حبيتو. اون فونكسيون با à la classique. دخلنا لو موند مودرن اون فونكسيون اوترومون. Apparemment, il y a un problème de son, là. Non, sur Facebook toujours. Ah, d'accord. Ah bah oui, bien sûr, parce qu'il commence à... Il faut qu'ils regardent la vidéo après, ou alors ils vont sur YouTube. Toujours sur Facebook, quand ils sont connectés d'Algérie, c'est une catastrophe. À l'étranger, ils nous écoutent, mais malheureusement, râle. كذلك نزيد نولي على أمر ماذا بها. Excusez-moi, M. Rahmani, juste je réponds. Les gens, je suis entièrement d'accord avec votre analyse sur le soi-disant État islamique. Hein. Donc les gens sont conscients maintenant, hein, puisque... On n'en veut pas. Ça a été fabriqué dans les laboratoires des grands services de renseignement occidentaux. La ben abia.
Et je reviens sur ça. ماذا بيا الأستاذ العربي زيتو تعطينا إكسبليكاسيون. راهو قال في اللايف تاعو الآخر لا سانتاز ما ايتي فات باللي حتى من الجماعات الإسلامية التي تناهض النظام في الجزائر راهي أعلنت الهدنة حتى مادام الحراك برا. أولا شوفوا أيها الشعب الجزائري، ما كان إرهاب وما يكونش. الإرهاب هذا تمسخيرة يستعملوها مع الدول نتاع البغال ولا المصالح السياسية استعمارية ديكتاتورية. نقول لكم الشيء العربي زيتوت يعني الهدنة يعني الحرب. كي تولد في القباحة نفهمك يا مسيو زيتوت، جميع مبولحيها السلاح في الجزائر يخدم مع الديارات، يخدم مع الديارات. نهار يحبوا ينفخوا فيه يتنفخ وما يخوفوا به الشعب، نهار يحبوا يغلقوه يغلقوه، خلوه مجمر. ce qu'on appelle le terrorisme résiduel. Le terrorisme résiduel c'est un organe voulu. ما من نتوما في التحركات نتاعكم عندكم الراصد وعندكم الرصد. انت زيتوت رشاد كاع الكرامه بكل كيما راكم الاسلاميين بكل تو طوندونس كونفوندو، حياكم الله الخيم كاع. يفو كومبروندر اون شوز، لازمكم تفهموا حاجه، تحولوا وتوبوا لربي وتوليوا وطنيين حقيقيين وتقطعوا كل الصلات نتاعكم بالدول الخارج الجزائر، وتكون المعطيات نتاعكم جزائريه والتمويل نتاعكم جزائري والاهداف نتاعكم جزائريه. درك لحقنا المرحله دو نو روتور. كي عادت الامارات تحاصر فينا من كل جهه وقطر وتركيا يحاصروا فينا من كل جهه، درك ما بقاش مام كما يقولوا عندنا في قسنطينه بزولة الرحمه ما نستعرفوش بها. درك بالنسبه لنا عليا وعلى اعدائي سي تري سامبل. درك يا توليو جزائريين يا راكم حركه ويخرج عليكم التاريخ انكم خونه. ما عندكم ان ما عندكم كراهيه للتسعينات النظام سابق الجنرالات دمويين، لكن درك ماذا بينا توليو بكل جزائريين وتشوفوا مع الجزائر ومصالح الجزائر. الترك ما ينفعكم وقطر ما تنفعكم والجهه الاخرى نقول لهم فركوس ما ينفعكم والسعوديه ما تنفعكم والامارات ما تنفعكم. راكم بايعين الوطن نتاعكم. اللي على بالو الله ينعلو واللي ما على بالوش ماذا بينا يحل عينيه. لا يفو كوبي كور، يفو اريتي. لا حابين الشعب يثيق فيكم ونقوموا بجزائر حقيقيه، اقطعوا كل الصلات نتاعكم بالدول الخارجيه، الصلات اللي خلاتكم حتى كي تجي تهضر حاجه توزنها. بالك يغضبوا عليا سيادي ولا ما يغضبوش. ماذا بيا بكل تكونوا كيما رحماني. رحماني ما على بالو بحتى واحد، نقول واش نحب انا. سي رحماني شفنا بلي في كل مره يتم اعتقال علي بالحاج، خلينا من كانت الفيس ولا كانت الاخر، هل هو حقيقه خطر على هذا النظام وعلاش يعتقلوا؟ شوف علي بالحاج بالك والله اعلم هو ما نفقوش الفكر تاعو على كل حال، لكن من ناحيه العقليه علي بالحاج جزائري ما عندهم الحق يعتقلوه، ما عندهم الحق ما يخلوش يصلي. هذه حقوق فرديه شخصيه. من ناحيه سياسيه ما نوافقوش، لكن هذا ما يمنعش انه الانسان هذا كجزائري عنده كل الحقوق نورمالمون باش يعيش في بلاده حر طليق. بصح انا نفصل شخص واحد حاليا، شخص واحد نفصلوا عن كل التيارات الاسلاميه اللي نعتبرها بكل تيارات فاجره كافره، انا نكفرهم ويدزوا معاهم. نفصل عليه بالحاج. تعرف علاه؟ عليه بالحاج رجل برك ما نتفاهمش انا في الفكر، بصح رجل اللي في قلبه في فمه. الاخرين منافقين، الاخرين تاع كروشهم، الاخرين منافقين عندهم ولاءات لدول اخرى. علي بالحاج ما عندوش. ضاير في قضيه الفيس لو سول يتكلح، ما نقولوش تكلح، يلقاها عند ربي. سالي بالحاج
لو سول كي سوفر ريالمون سي علي بالحاج. الاخرين بكل سي دي ملتي مليونير. سي فيني. يفو كون اريت الكذب، يفو كون لاريت. كل واحد نسميوه باسمه وما نخافوا من حتى واحد. واش حاب الشعب؟ حاب الجزائر تتطور، جزائر تعيل متطور، جزائر حقيقة دولة تتقدم وتعمل. هذا هو المبادئ الإسلامية الحقيقية، فعليه الاختيار. حاب دولة متخلفة، دولة تاع شواذة، تاع زوي، دولة تاع كذب ونفاق، تاع ناس تروح في الصبح والفجر وفي الخمس صلوات كاينة بصح تسرق وتنافق وتربي وتخلط وتديرهم بكل. على الشعب الاختيار. كاينه مقوله شائعه في الشعب الجزائري درك، مقوله شائعه، يقول لك تيق في سكرجي وما تخيقش في خوانجي. ولات مقوله عندنا في الجزائر، كي واحد يسكر كي واحد يقول لك قالوا دار له رقيه. هاي الحقيقه الاجتماعيه السوسيولوجيه. يتخباو وراء غطاء الدين وجابوا الحي تاع الخليج والعراقيات والقناطر وداروا كيفهم بعد. عندهم الشذوذ الجنسي شايع، شيوع انكرويابل. سي دي كومبلكسي، سي دي مالاد، سي دي فيرو، سي دي بيرفير. لا سوسيتي لازم تنقي نفسها من الكونسير اللي حطته فينا السعوديه والامارات وقطر والكويت وبطاريق الصحراء باعاز من اجهزه الذكاء العالميه، نوطامون الاجهزه الامريكيه والانجليزيه والفرنسيه. يفوك نتحروا بالمعلومه الحقيقيه. كي نعرفوا الحقيقه نتحروا وحنا نقرروا. لازم الشعب يفهم. العنقه قالها في السبعينات في الغنايه تاع سبحان الله يا لطيف. كل يفهمها الشعب الجزائري، يفهم كلش. يهضر حتى اللي يجيك بارك الله فيك وحكم السبعه وهم دايرها زرناف. سا نا با شونجي. تلعب بالدين سا نا با شونجي. داروها بنو اسرائيل بكري، داروها المسيحيين عندهم 600 سنه ودرك بولحيه يديروا فيها نفس المسار تاريخي. يشترون بكلام الله ثمنا قليلا. عدنا نسمعوا في عبارات خطيتنا. جزائري يقول لك حياكم الله، واحد يقول لكم الاحرار، واحد جابونا هضره نتاع شرابين بول البعير ولحقوها لنا لينا حنا. اصلا ما بناو والو. كون ابراهيم ما بنا لهمش الكعبه والله لا يعرفوا يبنيو حجره فوق اختها. ورا سيدنا ابراهيم بنا لهم الامريكان. ما شفت حاجه اخرى في الخليج. ابراهيم عليه السلام بنى الكعبه واسماعيل. استنى حتى جا الامريكان بنى لهم السعوديه. ما من قبل تاع خيم ومعيز عادوا يتحكموا في العالم. الامارات عاد شاريه الجزائر. ودي معركه واحده اخرى. لازم الشعب يتصدى للشركات الاماراتيه يقلعها بالدرع بالعنف. ما لازمش الامارات تقعد في الجزائر. اي شركه اماراتيه استثمار اماراتي كان مباشر او غير مباشر لازم يقعد في الجزائر. بصح نكملوا نتخلصوا من الخماج هذو الساعه من التفون والمافيا اللي باعونا. درك باعونا رسميا اوفيسيالمون. باعوا الجزائر، باعوا لا نوتراليتي تاع الجزائر، باعوا الشعب الليبي الشقيق الاخ، باعوه للامارات والترك، باعوا مصير الامه اللي محيطه بنا من موريتانيا للنيجر للمالي للتشاد ليبيا. باعوهم لقطر تركيا والامارات. الجزائر باعت، ماشي الجزائر، الجزائر تاع الرخيص تاع تفون الكانيش هذا اللي جابوه وتاع السلطه اللي حاكمه ليطا ماجور لي بي بلون باه يشريو لا بي سيفيل اون الجيري.
Donc, M. Mani, dans quelques mois, on sera encerclé par des groupes terroristes. On est encerclé par le terrorisme. Et c'est grâce à تبون والكلاب نتاع ليطا ماجور اللي مشاوه في الخطه تاعهم. نوطامون شنقريحه لو شيف ديطا ماجور كيفاش تقبل انه تبون يبيع الجزائر وفاك قبلتوا نتوما تبيعوا الجزائر، تبيعوا لا بوزيسيون جيو استراتيجيك نتاعنا، تبيعوها للترك والامارات. ونزيد نقول لكم حاجه، العناصر الجيش الوطني الشعبي، العناصر الشابه، هذا شنقريحه والناس اللي معاه خاصهم الدرجه ويروحوا عند ربي، حبوا ولا كرهوا. بصح انتم اللي رايحين تواجهوا الارهاب في الاقطار اللي دايره بينا بكل بسبب هاد الكلاب اللي مصالحهم الخاصه. الشعب والشباب الجزائري راح يواجه غدوه ارهاب عنيف وعتيد من ليبيا للنيجر للمالي لموريتانيا. النار راهي شاعله اوتور دو الجيري، وهذا الطحاحنا باعونا ب3 دورو 3 سنتيم. Monsieur Rahmani, on vient de s'apercevoir que l'État a... Déjà, on n'a pas d'État. Enfin, on vient de s'apercevoir que la mafia qui dirige l'Algérie au Kemmel. Le pouvoir actuel. La mafia actuelle. La mafia كذبوا كذبة كبيرة على الشعب au sujet de l'emprisonnement de Saïd Bouteflika, Tartak et Toufik. Bon, احنا هذا وين فقتوا؟ هذا وين فاق الشعب؟ باسكو التهمة قال لك اجتمعوا مع المخابرات الفرنسية. Or, on sait pertinemment كنت اجتمعوا مع المخابرات الفرنسية وما كان يكونفوكا l'ambassadeur وتبع l'ambassade ماشي حسين نو باش مسيو حسين والعلاقه تعاود ولات نورمال مع الدوله الفرنسيه. ماشي قضيه الدوله الفرنسيه، لازم الشعب يفهم حاجه. انا نطرح سؤال للشعب الجزائري، هل في ظنكم الفريق توفيق اللي هو في المخابرات الجزائريه منذ نعومه اظافره وسير كقائد المخابرات الجزائريه 25 سنه يتلاقى مع المخابرات الفرنسيه في الجزائر كي يحب يتلاقى مع المخابرات الفرنسيه؟ فوالا لازم الشعب يفيق. قلناها من قبل اكثر من هذه. اسك غوانتانامو يعني حبس البليده اكثر من غوانتانامو؟ محال. غوانتانامو خرجوا منه تصاوروا لي فيديو الى تيمونياج. اسك الحراش اكثر من لي بريزون ديطا تاع الامريكان ولا تاع الروس والغولاك وخرجوا منه لي فيديو لي تيمونياج؟ ما عندناش فيديو صغير على يحيى في الحبس، على توفيق، على طرطاق، على سعيد، ما با تيمونياج كانوا في الحبس مالش. هيا حبسوا الكذب، هيا عريتي يا جماعه. المسرحيه هذه فوق صارت. الشعب مازال برا، الشعب طائر. انا حاجه واحده نلوم على الشعب لازم تختار قياده سياسيه. تحب تنتصروا في المعركه لازم تختار قياده سياسيه. والقياده من اجل نصره الجزائر لازمها تكون في الخارج، والقياده هي حمل وامانه على جزائريين الخارج. الجزائريين المهجر درك الواجب نتاعهم رقم واحد هو تشكيل قياده لنصره اخوانهم اللي في الداخل، لانه اخواننا اللي في الداخل في الجزائر راهم عايشين تحت سلطه استعماريه استدماريه ديكتاتوريه. Il y a une question, M. Rahmani. M. Nasser Jenkins, il vous dit comment transformer la révolte en révolution. Eh bien, en se fédérant autour d'une direction politique. Et ça sera une révolution et on va gagner la bataille. Alors, je vais essayer de lire quelques questions. Monsieur Rahmani, alors, que représente la visite du président tunisien à son homologue illégitime, sachant qu'il a été élu par une grande majorité du peuple tunisien? لا بيدو ماشي بيدو مسكين هذاك تاع تونس. شكون يبعثو؟ ديجا هو على باز
sur le plan politique نقدروا نعتبروه مهبول. En fait, il ne sait pas ce qu'il est en train de faire. ما عنده aucune ligne politique précise. ما عنده aucun programme. Il n'a aucun parti politique. في هذا بكل يشبه لتبون. La seule différence, il a été élu de manière démocratique. Tebboune a été imposé par l'oligarchie militaire, la mafia politico-militaro-financière. بوضيف الله يرحمه قال لهم في الجزائر لا مافيا بوليتيكو فينانسيير، انا نزيدها بوليتيكو ميليتارو فينانسيير ولا ميليتارو بوليتيكو فينانسيير فرق. لكن لافني تاع قايس هذا تاع تونس با ايكوتي هي بو با فير اوترومون. هذاك هو جارو الغول اللي حداه واش راح يدير. سورتو كو l'Algérie est très impliquée dans la lutte anti-terrorisme soi-disant en Tunisie. Donc ما عنده ما يديرها. Avec un pays qui reçoit 2 millions de touristes algériens par an, même يجيبوا شادي على رئيس الجزائر, il est obligé يجي يشوفوا. Il s'agit quand même trafic بيننا وبين تونس, il dépasse les 13 milliards de dollars par an contre le tourisme et tout ce qui est trafic transfrontalier. Même la contrebande, ça rapporte de l'argent en Tunisie. Bien sûr. Sur une question sur le CRUA, ils disent est-ce qu'on a un représentant du CRUA au Canada? Sinon. Non, non, vous avez un représentant du CRUA pour l'Amérique. Après, il vous dit sinon pour l'islamisme, c'est tout le peuple qui le rejette. Hein. Donc les gens ont compris que ça a été, ils ont été manipulés. Non, c'est des arriérés, c'est des pingouins comme les pingouins du désert. بطاريق الصحراء كي البطاريق بعد اللي خلقوهم. كيف لا علاقة لهم لا بالإسلام لا بالله عز وجل لا بمحمد عليه الصلاة والسلام. هذو جماعة بكل مسيلمة الكذاب. نوفيل فيرسيون. Monsieur Rahmani, qu'est-ce que vous pensez du comment il s'appelle, Monsieur Tabou, qui est emprisonné et à l'isolement? C'est ce qui se dit, hein, on n'est pas le. Qu'est-ce qui se passe? Écoutez. Ça reste une énigme pour tout le monde. Hein. Je l'ai dit plusieurs fois. Monsieur Tabou, Monsieur Boumala, Monsieur Rdiri, Monsieur Belarbi, Monsieur Al-Alami Al-Borj, tous les détenus, je ne connais pas tous les noms bien sûr par cœur, tous les détenus d'opinion, détenus politiques, ne sont pas censés être en prison. هاد الناس ما لازمش يكونوا في السجن. هاد الناس ما عندهم حتى حق يديهم من الحبس ولا حتى يلقيو عليهم القبض. هادو ناس لازمهم يخرجوا لبرا. ما نسجنوش واحد في 2020 لانه ابدا الراي نتاعو. هذا ما يعنيش اني انا موافق طابو في الراي نتاعو ولا موافق اخرين في الراي نتاعهم. لكن هذه سيت اون بريز دو بوزيسيون. اختلاف الاراء حاجه عاديه طبيعيه. من الناس هذو لازم يكونوا في الحبس. انا قلت ديجا من قبل ومام اون بوبليك جوري ايمي, كنت نتمنى انه طابو خرج للخارج وبومالا خرج للخارج وبالعربي خرج للخارج ودرامي خرج للخارج وكانوا يهضروا, كان الصوت نتاعهم يوصل والناس تسمعهم ويكونوا في منطقه امنه يقدروا يمارسوا فيها السياسه. قلنا لهم من قبل الجزائر محال تمارس السياسه, المناخ قاتل لاي حراك سياسي. عندنا روح التضحيه هي بصح مانيش بهيم. C'est ce qu'il faut comprendre. L'esprit de sacrifice en là, mais je ne suis pas un imbécile. Je me sacrifie quand le sacrifice devient vraiment la seule issue. Mais se sacrifier على يد ناس كيما هادو, حمير كيما هادو, كيما البغل تاع قايد صالح اللي مات الله يرحم منه عظم, الله يسخطو ان شاء الله بلاصتو في جهنم كيما آل فرعون. هو ماشي عذاب القبر, كيما آل فرعون يعرض عليها عشية وصباحا, والناس اللي معه
يدي واحد كيما كريم طاب الحبس ولا بالعربي ولا بومالا ولا كاع لي جون هادو. لكن الله غالب كل ثوره عندها si tu veux les victimes نتاعها. هادو سي دي فيكتيم دو سيستم. Monsieur Rahman, une question de Monsieur Saïd, il vous dit faut passer aux choses sérieuses, blocage total du pays, sinon adieu le pays. Aux choses sérieuses, on va y passer à condition que vous suivez nos recommandations et nos instructions. Enfin, je parle du CRUA. Le CRUA, actuellement, هي l'alternative الوحيدة للخروج من الأزمة السياسية الجزائرية. Le CRUA actuellement, il s'impose. C'est la seule structure réellement nationaliste algérienne à 1000% algérienne qui a les compétences nécessaires pour diriger la révolte populaire ou pour représenter au moins une bonne frange de la révolte populaire. Il faut adopter le CRUA. Il y a une bonne réflexion de Farah. Elle dit nous كان ابو بومالا وهادو قال لهم غنمشيو نخرجوا للخارج ويهضروا يسموا ايادي خارجيه. نو ايادي خارجيه مالا نقدروا نقولوا باللي مصالحات ايادي خارجيه، عيد حمد ايادي خارجيه، عبان رمضان ايادي خارجيه، كريم بالقاسم ايادي خارجيه، بن وزداد ايادي خارجيه، ايبا انتم الجزائر كل ايادي خارجيه. ابار الخونه ايادي داخليه. انا ديت لما كون خرجوا النظام هذا تاع النظام الفاسد ولا تسمعوا للنظام، علاش تسمعوا الناس خامجين كي يهضروا؟ لا، وشنو ايادي خارجيه هذه؟ شكون ايادي الخارجيه؟ اللي باعت لي كونترا لفرنسا ولا اللي عايشين في الخارج؟ شكون ايادي الخارجيه؟ اللي حابين يحفروا لكم الصحراء ويخرجوا الغاز دو شيست باه فرنسا تتعلم لا تكنولوجي تاع الغاز دو شيست ولا دول الاخرين ولا الناس اللي عايشين في الخارج؟ شكون الايادي الخارجيه؟ التفون نتاعكم اللي يتلاقى مع وزير الخارجيه نتاع كلاب كيما الامارات، البارح كانوا يشربوا في بول البعير، عشاو درك دوله سيدي ونتلاقاهم ويدبروا علينا بوليتيكمون. شكون الايادي الخارجيه؟ ايادي الخارجيه اللي باعوا كونترا وحطوا لارمي مع الخليج اون انترميديير بور فير د لاندستري ميليتير. شكون الايادي الخارجيه؟ لكن الشعب مازال ما لحقش للدرجه تاع الوعي يفهم شكون الايادي الخارجيه وشكون الوطنيين، في الحاله هذه ما عندنا ما نقدروا نديروا، نقدروا نقولوا حسبنا الله ونعم الوكيل. Il y a une personne, M. Farid, qui vous dit j'aimerais aussi avoir votre avis sur le docteur Saïd Saadi. Saïd quoi? Saïd Saadi. Je ne reconnais aucun parti politique. Pour moi, tous, c'est des balances, c'est des corrompus, c'est des collabos. Vous voulez avoir votre avis? ما تسقسينيش عليهم كاع. تسقسيني على بالك une nouvelle classe naissante de politiciens. Mais les politiciens qui ont composé avec le système, mais ما صارش بهم كاع. Je l'ai dit plusieurs fois. Dans le cadre du CRUA, on accepte tout le monde. Mais moi, en tant que président du FFV, mais ces gens-là, moi, je ne suis même pas قهوة معاهم. Alors, une question, on vous dit, M. Rahmani, voilà, je l'ai perdu tellement que. Bon, c'est la même question et c'est la même réponse concernant le CRUA. D'après vous, quel processus pourra permettre à la révolution Hirak de se doter d'une direction politique? C'est simple. D'abord, on a fait le CRUA. Le CRUA, c'est une direction politique. Mais, madabina, qu'au niveau des universités, il faut des plateformes politiques qui se créent. Au niveau des corporations professionnelles, il faut des plateformes qui se créent. Au niveau des ordres aussi professionnels, il faut des corporations qui se créent. Au niveau de la société civile, il faut des corporations qui se créent. Parce que plus il y a de corporations politiques qui se créent ou de structures politiques, plus on pourra se fédérer tous ensemble pour créer
une grosse plateforme politique qui représente le peuple. Mais à défaut, le CRUA existe. Déjà, si on a plus de 1 million entre adhérents et sympathisants, c'est extraordinaire en 2 mois d'existence. Mais d'Abina, plus de monde. Là, on a une déclaration du représentant des Amériques. Donc, on dit les Amériques, c'est tout le continent américain. On a Mme Najat qui représente de l'Asie. On a M. Farid qui représente l'Europe. Moi, je représente l'Algérie et l'Afrique. Pour l'instant, comme porte-parole. On a une présidence juridique. Donc, on a un président de commission juridique. On a un président d'une commission de communication. C'est très bien structuré déjà à la base. Et on a des compétences à l'intérieur du CRUA qui permettent de gérer le pays, quelle qu'en soit la situation, et de passer outre toutes les crises que le pays doit subir, mais doit subir par la faute de ces pingouins qui dirigent l'Algérie. On ne dit pas les pingouins du désert, il n'y a pas encore de désert, ils sont dans le nord de l'Algérie. Mais c'est les pingouins, les rejetons des pingouins du désert. Il paraît que la marche a été violemment réprimée à Tiert. Et il y a eu même des agressions sur les citoyens. Parce qu'ils ne veulent pas que l'intérieur du pays bouge. Mais ils ne veulent pas que الولايات الداخلية تتحرك. Parce que هم على واش؟ الولايات الداخلية هي الولايات الأكثر فقر وأكثر أزمة في الجزائر. ما تقوليش تيارت كيما وهران. ما تقوليش تيارت كيما بالعباس المسان. ما تقوليش تيارت كيما ألجي. كي الناس هذه تتحرك أي تمد قوة أكثر لباقي الوطن. سي نورمال كي ريبريم. وكذلك الناس ما تسمعش، لكن مع الريزوسيون الناس تسمع. دونك يفو التعبئة تزيد وتزيد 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 وتزيد. ديسي لو 22 يفو كون فينيس مع هذا التفون الحركي هذا والخونه اللي معاه. Quel est votre message à ceux qui disent que le 22, il faut marcher sur le Moradia? Quel est votre message, monsieur Ahmed? Moi, je dis avant le 22, il faut avoir une direction politique. C'est tout. هاك رحت للمرادية. واش معقول يخرج تبون يعطيك المفاتيح يقول لك هاك لمن يمدهم؟ عندك ممثلين، عندك ديريكسيون، لمن تمدهم؟ الجيلاني سفيان، زبيدة عسول، جاب الله عبد الله، المقري، لمن تمدهم؟ بوخمخم، لمن تمدهم؟ هذو كلهم ما يمثلوش الحراك، ما يمثلوش الشعب، ما يمثلوش الثورة، ما يمثلوش الجزائر الجديدة. هذو بكل إفرازات نتاع النظام السابق المتلاشي. Monsieur Rahmani, une question, pas une question, c'est un constat de Djamal Belhaïd. Il vous dit, ça, bon, là, Monsieur Rahmani, les politiciens ont abandonné le peuple. Ça fait longtemps qu'il a été abandonné, le peuple. Non, mais d'abord, on n'a pas de politiciens, on a des politiciens. On n'a jamais eu de politiciens. On n'a que des politiciens. Alors, M. Rahmani, il faut chasser Tebboune et le système de sac à lait. Ils ont pris en otage le pays et le peuple en 2020. On parle encore du sac de lait. Je suis tout à fait d'accord avec vous. Il faut créer une direction politique. Une fois que le peuple se sera mis en accord sur une direction politique, ces gens-là, yani vraiment, نرحيوهم en 2 secondes. Les manifestants, alors ça c'est Saïd de G24, les manifestants devraient scander le CRUA lors des sorties. Si le peuple veut du CRUA, eh bien que le peuple fait appel au CRUA. كما قال لهم بالمهدي القي الثوره للشعب يحتضنها الشارع. لكان الشارع احتضن لو CRUA راح يقول حاضر يريبوندرا بريزون avec force. Alors, M. Khalid Hasli vous dit mettre fin à toutes les relations avec l'extérieur jusqu'à ce que les exigences
du mouvement soit satisfait. De toute façon, moi je vous rassure, si la révolution a réussi à récupérer le pouvoir au nom du peuple, tous les contrats signés depuis Bouteflika seront caducs, nuls et non avenus. Tous les contrats seront sujets à révision. La Isaba en prison. Quel est ça? Exécuté, si c'était Rahmani. Bon, après, s'il y a une autre direction, je ne sais pas. Mais si c'est le FFV, ils sont exécutés. Monsieur Rahmani, de toute façon, pour des traîtres à la nation, c'est... Non, c'est l'exécution. Après, ce qu'ils viennent de faire avec l'Imarat, avec la Turquie, c'est l'exécution. Oui, vendre l'Algérie comme ça. Ouais. Alors, il y a une question de Jazairi Harb de Al-Qaïd ou l'Aïsaba. Apparemment, l'Aïsaba a décidé de changer la constitution en se basant sur l'indépendance de la justice. Que pensez-vous de ça, M. Rahmani? C'est un mensonge. L'indépendance de la justice ne peut pas être un article dans la Constitution. Surtout dans leur Constitution. Parce que déjà, la Constitution on a l'indépendance de la justice. On veut l'immuabilité des lois. L'indépendance de la justice. On veut des lois fixes et rigides. De cela, on pourra avoir des lois organiques qui définissent l'indépendance de la justice dans un cadre de loi immuable, inscrit dans la roche, dans la pierre et dans le cœur des gens. Mais si 200 articles, كتاب كامل لازم نقراه باه نفهم. Une vingtaine d'articles suffisent. Monsieur Lamir, si vous voulez, on a cherché votre question, on ne l'a pas trouvée parce qu'il dit merci de ne pas m'oublier. Si vous pouvez la répéter, on y répondra tout de suite, s'il vous plaît, Monsieur Lamir. Voilà. Entre-temps, je vais juste, c'est une personne, parce que je vais lire ce qu'il a écrit, Monsieur Lies, il nous confie, il nous dit, Anababa Moudjahid, Ken, la Fédération de France, chef de Qasma et chef du secteur emprisonné politique en France, et puis où les blado mettent fichali, ou zadou daoulou trabou. On a un frère shahid, voilà, donc effectivement. Oui. Mais il ne faut pas que ça t'étonne, parce que بلاد بعد الثورة حكموها الحركة وحكموها لي بي بلون واش معول يديروا لباباك ولا يديروا الناس اللي ريالمون كانت في الثورة. Tout simplement التهميش. Ils les mettent à l'écart, ils les écrasent pour qu'ils ne bougent pas et qu'ils ne racontent pas la vérité. C'est tout. Je la pose, non, je la pose pas quand même. C'est une dame qui vous dit... elle est bon, c'est vrai que tout le monde est furieux contre cette police qui obéit aux ordres, mais elle vous dit est-ce que vous pouvez ridiculiser la police? Non, mais c'est même pas. La police, il fallait lui mettre fin dès le début. من أول الحراك قلنا لهم البوليسي اللي يدخل يضرب الشعب دفنوا ربو سير بلاص. الشعب ما فهمش. البوليسي دوك يشيك عليكم سي نورمال. كون دفنتوا واحد منهم ولا زوج البوليسيه يقعدوا من بعد كيلعبوا في التروطوار نتوما تمشيو وما يشوفوا سي نورمال خليتو لهم لو شون ليبر باسكو شنو هما البوليسيه هادو لا بلوبار برانيه رعيان واش يكونوا البوليسيه هادو لا تركريتاو سور اون باز انتيليكتويال تركريتاو على ثقافه لا فورماسيون تاعهم واش هي كيما تاع الكلاب كي تاع لي برجي المولي دوبرمان واش معولين نتوما بصح كون حكمتوا واحد ولا زوج عطيتوهم بالدق ما بقى حتى واحد يدنا لكم يحترمكم اكثر لكن نتوما سلميتنا اقوى من رصاصهم راهم يديو فيكم الحباس وراهم يعلقوا فيكم وراهم يبيعوا في الجزائر وانتم قعدوا في سلميتنا اقوى من رصاصهم. Non, بداو يفيقوا مسيو رحمن نشوفوا. Il est temps, je crois qu'il est temps. Alors, Monsieur Yassine, merci parce qu'il vous dit pour adhérer au CRUIA, il faut utiliser le navigateur Opera.
Eh bien, très bien. Voilà. Donc, dites au Donc, peuple, merci, utilisez le navigateur Monsieur Opera. Yanis Mohamed. Alors, vous proposez quoi, M. Rahmani, parce que c'est le mien? Vous proposez quoi? تصعيد والتصعيد انا ما نقولش كي نخرج من السلميه روح للدمويه، انا نروح للماترياليه. اش معناتها؟ معناتها اي شركه اجنبيه في الجزائر مادام هي مدت الرشوه للعصابه باش تربح ملايين الدولارات، انا نخليها تخسر ملايين الدولارات. يعني نعطل مصالح كل الشركات الاجنبيه في الجزائر. يعني كي تلقاو كاميو مدي ماتريال توتال للصحراء حرقوه، نزلوا الشوفير وحرقوه. سي دو ماتريال. وش هو الماتريال؟ حاجه دنيويه، بحرقوا الدنيوي. ما من الاثم ما عندكمش. عندكم البورت تاع جنجن حاكمين الامارات، ماذا بينا الجواجله يشعلوا الكماين تاع كاع الشركات الاماراتيه، يغلقوا البورت تاع جنجن. بار اكزومبل اي شركه اجنبيه في الجزائر عطلوا المصالح الاقتصاديه تاعها، حرقوا لها المعدات، كسروا لها الكماين. شفتوا؟ ما لازمش يربحوا 1 دولار، بيسك المصلحه نتاع العصابه وش هي؟ تجيب الشركات الاجنبيه تسرقنا وتعطيها تشيبا. كي الشركات الاجنبيه ما تقدرش تسرقنا ما تعطيهاش تشيبا، خلاص. هذه تحبوا تحاربوا النظام، حاربوا المصلحه تاعو والمصالح نتاعو. المصالح نتاعو الشركات الاجنبيه اللي جابها برك. Il y a une question de M. Malik Ediri. Il vous dit, supposons que le Hirak tout entier a choisi le CRUA. Comment vous allez procéder pour éradiquer ce pouvoir à partir de l'extérieur du pays? C'est très simple. On s'attaque à toutes les sociétés étrangères activant en Algérie par des comités de défense civile, et chaque comité est indépendant de toute autre structure. Il travaille en toute indépendance selon les instructions du CRUA. Aucune société étrangère ne doit pouvoir gagner 1 dollar du moment que les Algériens eux-mêmes ne gagnent pas le même dollar. D'ailleurs, Hirak, donc on va faire brûler les intérêts étrangers, c'est une très bonne idée. Brûler les intérêts étrangers. لا كان الجزائري ما استفادش، لا يستفاد الاخر من الارض نتاعي انا. خساره بخساره، الله يسهل. Alors, on va répéter. Vive la liberté, il vous dit, et M. Rahmani, vous le répétez, parce que je crois qu'il pense que le CRUA est un parti. Il vous dit, ce parti du CRUA, ça me rappelle Gaïd Salah. Comment il insiste pour les élections. Je pense que... Non, je vais lui répondre. Voilà. Monsieur, si le CRUA vous rappelle le Gaïd Salah, vous n'avez rien à faire, ni dans ce live, ni en me questionnant, ni carrément, même pas, le monde électronique اللي نتبع عليه انت ما تكونش فيه. Si vous comparez le CRUA à Gaïd Salah, vous ne valez pas mieux qu'une vermine, vous-même, comme Gaïd Salah, puisque vous l'avez pris comme référence. Mais le CRUA, ce n'est pas Gaïd Salah. Le CRUA est très en hauteur par rapport à Gaïd Salah. Gaïd Salah, c'est la merde. Gaïd Salah, khaïm. Gaïd Salah, kilb. Gaïd Salah, shmata. Pervers sexuel. Gaïd Salah, مريض. Gaïd Salah, تمر. Gaïd Salah, إعجاز الرب، عقاب تاع الرب للشعب الجزائري. باسكو حيوان كيما هذا محال يرتقي لدرجه شيف ديتا ماجور في الجزائر. كموش كلب كيما بوتفليقه خاين خماج اللي يطلع الخماج، زيغو يطلع الزيغو. تيوز كومباري الكريا لقايد صالح. وما يقولونيش اذكر محاسن موتكم، موش موتة تاعي قايد صالح. الله يلعنو، الله يلعنو، الله يلعنو، الله لا يرحمه. ويطيح في يدي البوفوار، نجبدو من القبر، نحرقو ونبعثو للبحر. العظام نتاعو ما نخليهمش في الجزائر. Doula Akader, que dites-vous d'un Hirak devant les ambassades? Très bonne idée. D'ailleurs, il y avait même une question, disait un sitting devant l'ambassade des Émiratis. Et... Non. Ne faites pas un sitting devant les ambassades des Émiratis ou Saoudia.
vous leur donnez trop d'importance. هذوك qui sont à virer. هذوك كلاب هذوك سي دي شيا واش من امباساد عندهم. خلي شنو امباساد عنده. هذوك خلينا sinon je voilà je commence à perdre les pédales. Mais c'est pas normal. امباساد عندهم. الشعب الجزائري الحر يمانيفيستي ولاد ماسينيسا يمانيفيستيو قدام شرابين بول البعير. Vous êtes normal توما. Rahmani, vous êtes invité à Londres, Kamal Chaoui, Chouchaoui. On aimerait bien vous voir à Londres, on vous adore. Voilà, j'ai passé le message. Inch'Allah, avec plaisir. Le jour où je pourrai partir à Londres, je partirai à Londres. Sauf que je ne peux pas. La galbe. J'attends toujours la question de... Mais il faut que les gens comprennent. Rahmani, depuis 21 ans, عايش في حبس كبير اسمه فرنسا. Ça, je dois le dire. Pour moi, la France est une grande prison. Ça fait 21 ans que je suis pratiquement, je vis en prison en France. Ça, il faut que le peuple le sache. S'il y a une victime réelle du DRS des années 90, c'est moi. Parce que c'est à cause du DRS de Toufek que la France m'a mis pratiquement en prison, en résidence surveillée depuis 21 ans. Il y a une question de Huria. Elle dit, d'après vous, quelles sont les personnes à l'intérieur qui peuvent conduire le Hirak et le représenter? Même, madame, si je connais des personnes qui peuvent représenter le Hirak et le mener, je ne dirai pas leur nom. Parce que les gens qui veulent diriger le Hirak, d'abord, ils partent de l'Algérie, après ils dirigent le Hirak. Parce que toute personne qui veut diriger le Hirak ou se présenter de l'intérieur du territoire national, elle sera automatiquement éliminée. Ça ne peut pas se faire de l'intérieur. C'est que de l'extérieur. Le combat est à l'intérieur, il y a deux combats. Le combat politique, c'est de l'extérieur. Le combat physique, il est de l'intérieur. On ne peut pas inventer le soleil. مانيش نخترعوا الشمس. المعركة الخارجية السياسية في الخارج، المعركة الفعلية الميدانية في الداخل. هكذا كانت بكري، هكذا في الدول بكل، هكذا في الثورات بكل. ماناش رايحين نخترعوا الشمس حنا. Que pensez-vous de cette politique de fermer les usines, par exemple énième? Ça, ils veulent détruire. Hein. Ah. La situation elle est claire. علاش نغلق لو نيام ونمبورتي لي فريغو لي ماشين لافي من لاشين؟ برك كي تفهم لي هادي تفهم وحدك علاش حين يغلقوا لو نيام. ايفل با يحوسوا على شعب فقير، شعب هامل، شعب مهمش، شعب يجري ورا الشكاره تاع الحليب باش يستعبدوه. لي زيسكلاف بكري ما كانوش يوكلوهم مليح. علاش؟ باش ما يديروش ثوره ما يخموش. هو قالها لكم ويحيى كي كان هذاك القزم هذا قال لكم جوا كلبك يتبعك. الى دي فيريتي كان كيما شادي المعتوه عقليا هذاك ثاني كان يقول دي بلاك مي لي بلاك تاعو كانوا سيريوز كنا نضحكوا عليهم مي وفات كان يقول في الحقيقه مي سو فورم دو بلاك. Monsieur Rahmani, on vient d'apprendre le général Khalid. Non seulement il a été libéré, mais il est parti pour faire des soins à l'étranger, alors que le général Khalid, ils ont été emprisonnés pour des délits d'opinion. واحد راح non libéré, il est parti pour des soins, ou l'autre non, libéraouh, parti pour des soins parce qu'il est très malade. Mais sur le plan de la libération, Ghederi n'a pas lieu d'être en prison. Général-major Ghederi, normalement, راهو برا ما يديوكش الحبس كاع. Ghederi مظلوم. Général-major Ghederi مظلوم. Et c'est quelqu'un que j'aime beaucoup. Politiquement, on était d'accord à la base, mais بعد ولينا ماناش d'accord parce que bon, les lignes تبدلوا parce que هو il a pris notre attitude. Mais c'est quelqu'un qui n'est pas censé être en prison. Ghederi واش دار Ghederi؟ واش دار Ghederi؟ أنا قلت لكم Ghederi عاش حياته كل في حبس وشمول الجيش الوطني الشعبي.
مع قيادات جاهله منافقه. كمل هضرك في الحبس باسكو حب يدير البوليتيك. واش دار غديري؟ غديري طابو بومالا بالعربي لي جون هادو كاع اللي راهم في الحبس، نور الهدى هادي، طول الموند واش داروا هاد الناس؟ ما داروا والو. هادو استعملوهم باش يخوفوا الشعب. ودركا جابوا لنا فكره جديده، الارهاب، حكموا دي تيروريست. شوفوا نقولها للشعب الجزائري، والله اكبر تيروريست هما الجنرالات الخاينين. برك ولا تحوسوا ديروا التسعينات، قسما بالله غير نكسبورتيوها لكم. غير التسعينات تكون ديروها في الجزائر وتصلح لكم، غير حنا ثاني ندير لكم التسعينات في العالم. رانا في 14 دوله في الخارج، بصح حنا التسعينات نتاعنا كونتر ولادكم ونساكم وبناتكم، وما ناخذوا بعين الاعتبار لا العمر لا السن لا الجنس. ديروا الارهاب في الجزائر وتشوفوا. جو بونس با سي هادهم يخلوهم. حني قلت لك امي زيسي دو مانيبيولي بارابور ميديا اكسترا، بصح جربوا ديروا الارهاب الخطره هذه وتشوفوا. تشوفوا بلي حنا ثاني دي زيكسبير في الدومين هذا، ماناش دي زاماتور، دو غران زيكسبير. كي نحبوا نتعاملوا بالسلاح هذا راني دو غران زيكسبير. بيان سور قرينا في المدارس نتاعكم ينعل والديكم. Monsieur Rachid Krabaï vous dit vous préconisez de détruire tous les symboles des multinationales. Vous ne craignez pas que les USA, qui voient leur intérêt menacé, risquent d'attaquer le CRUA et ses membres? De toute façon, que les USA attaquent le CRUA, que le CRUA soit un martyr pour l'Algérie, c'est un honneur. En tout cas, ça servira d'exemple aux générations futures. On ne craint pas le martyr. On craint de vivre comme des lâches. Ça, c'est la pire crainte. De vivre toute sa vie comme un lâche. Et d'accepter la trahison comme étant un fait. On refuse la trahison. On refuse d'accepter la trahison et de se soumettre au traître. Maintenant, si les multinationales ont peur pour leurs intérêts, eh bien, il faut qu'ils disent à Tfoun et aux généraux de dégager et que l'Algérie devienne un état de droit. Comme ça, leurs intérêts, ce sera des intérêts commerciaux d'égal à égal et gagnant-gagnant. Win to win, comme يقولوا هكذا madame. Alors, il y a M. Nasser qui vous dit votre débat dépasse de loin la majorité des Algériens, peut-être 5% qui comprennent votre. C'est parti tellement vite. Qui comprennent votre débat. C'est dommage. Bah, écoutez, si vous avez compris, il faut faire comprendre. Allah Ghalb, il faut informer les gens, il faut. Allah. Je ne peux pas faire autrement, mais on dit. Alors, bon, maintenant, on parle des généraux qui tiennent le pouvoir. Comment faire pour s'en débarrasser? Tout le monde sait que c'est les généraux qui tiennent le pouvoir. Comment faire pour s'en débarrasser? C'est simple. Créer une direction politique, avoir une direction politique, et ces généraux-là ne vaudraient rien du tout. Dès que la révolution populaire se dote d'une direction politique, le match classe. Alors, Moudjahid Dilayer, il vous dit CRUA 1954 et CRUA 2020 sont en continuité pour une véritable liberté. Tout à fait. Le CRUA 2020, c'est une réincarnation du CRUA 1954. Tout le monde vous dit, M. Rahmani, Rabbi Ma'ana. Inch'Allah. Voilà. Et puis bon, il y a beaucoup de. Les débats sont clairs. Une personne a répété Qalina fi madrasa ta'akoum, donc ça va faire rire, ce qui est vrai. Hein. Voilà, donc se sacrifier pour son pays, mieux vaut que de vivre en esclave. Alors, il y a Hira qui vous dit, tu m'as fait rire, M. Rahmani, Qalina fi madrasa dialkoum.
voilà. C'est une vérité. Je pense qu'on a fait le tour. J'attends toujours la question de monsieur Amir, mais je pense. Il y a quelqu'un qui fait une petite réflexion. Mais là, on va lui répondre parce qu'il s'est posé la question. Pourquoi vous ne parlez jamais de l'Archie de Caz? Ça a été un soldat. Allez, la pointe, vous ne lisez pas. Je viens de voir sa question, mais il n'y a pas de question, monsieur Ali Lapointe. Vous ne me lisez pas, madame. Non, mais je n'ai pas vu de question d'Ali Lapointe. Je suis désolée, mais. Non, il faut comprendre la galbe, parce que ça défile à une vitesse. La galbe. Revenons à Rachid Nekaz. Bon, monsieur Rachid Nekaz في الحبس وثاني. Bon, considérant que c'est un activiste politique. Oui. La galbe, أنا ننساه parce que ما نحبوش. Ça, je le dis honnêtement, ما نحبوش كاع. Oui. Mais bon, c'est un détenu d'opinion qui m'a الجماعة الآخرين, donc je souhaite que يخرجوا ثاني من الحبس. Il a le droit en tant qu'Algérien d'avoir son opinion, d'activer politiquement, etc. Mais la galbe ننساه parce que ما نحبوش خلاص. C'est tout. N'empêche qu'il a fait partie des premiers qui ont dénoncé les Sahara. Des premiers, des derniers, أنا ما نحبوش. C'est mon droit. C'est mon droit. خلاص. Mais je ne suis pas d'accord quant à son emprisonnement. Je ne suis pas du tout d'accord. Anna, je suis contre tout emprisonnement pour une histoire d'opinion politique. Madame l'insan, دخلوه الحبس على رأي. Moi, je suis contre. Surtout que اللي دار الكارثه كبيره في هذه 20 سنه وهو بوتفليقه عبد العزيز بوتفليقه كي شغل ما دار والو. لا هو لا خاطر واحد فيهم محير. والو. On n'entend même pas parler de lui. Bien sûr. Bien sûr. Bien sûr. Tranquillement. Donc dans ces cas-là, Rachid Nekaz, je le cite pas parce que ما نحبوش, donc mais je suis بالي كاع ما نفكروش كاع. Pour moi là, mais en tant que détenu politique, oui. Non, il n'est pas censé être en prison. Absolument. Voilà, il est censé être libre, pouvoir s'exprimer, débattre, faire le show les malfidéraux, les téléphones تاعو يدور في العالم, peu importe, c'est son problème. Mais bon, ما تفكروش لا غالب ما نحبوش. Voilà. نكذب عليكم ما نحبوش. Voilà, on a répondu à la question. Monsieur Rahmani, je voulais juste saluer à chaque fois le dessinateur algérien Nîmes qui a été condamné en décembre dernier à 1 an de prison. Il vient de recevoir le prix du courage artistique en marge du festival de la bande dessinée à Angoulême. Magnifique. Voilà. C'est magnifique. C'est magnifique parce que il faut pas rajouter en France. Il faut dire le festival d'Angoulême. D'Angoulême, non, parce que Angoulême, c'est un événement culturel, donc c'est des gens de culture. Du monde entier. ناس تاع ثقافة تاع العالم كامل قرروا انهم يمدوا السيد هذا, الشخصية هذا الثقافية الإعلامية, يعني une gratification. هذه صفعة للنظام المافياوي الجزائري. Et c'est une reconnaissance à l'Hirak. Absolument, puisque écoutez, c'est un grand artiste. Ouais. Moi, j'ai vu les œuvres les caricatures leader, c'est magnifique ça. Il était visionnaire. C'est un génie. Visionnaire avant tout. Chef Tebboune قبل. C'est un génie. Voilà. Je le salue et je le félicite vraiment. Tout à fait. Une fierté pour l'Algérie. Tout à fait. Voilà, monsieur Rahmani. On a fait le tour. Oui. Kalima akhira. Je souhaite revenir sur deux petits sujets. D'abord, ما يخوفوكمش من الإرهاب. الإرهاب هما اللي حين يديروه. الإرهاب في الجزائر ما كانش وما يكونش وما راحش يكون وعمره ما راح يكون إلا إذا النظام السياسي في الجزائر هو اللي شجعوا وخلقوا ونظموا وهيكلوا وسلحوا ومولوا. هذه باش نكونوا واضحين. ثانيا جاء الوقت انه الشعب يتمحور حول قياده سياسيه لكن حاب ينجح قبل 22 فبراير اللي هي سنه مرت على الثوره الشعبيه او الهبه الشعبيه او الصحوه الشعبيه الجزائريه. هذه الصحوه هذه مهما تكون صفتها فهي صحوه حقيقيه، ماهيش ثوره تاع جيعانين ولا ثوره تاع الخبز وتاع الحليب وتاع البطاطا كما قال لهم هذا تلفون وجه البطاطا هذا كيف ثاني. لا هذه ثوره ناس يحوسوا على الاستقلال
الحرية الحقيقية، الأمل، يحوسوا على دولة تحترمهم ويحترموها، تاع دولة يحبوا يعيشوا فيها، ما يحرقوش في البحر ويموتوا في البحر باش يهربوا منها. وكذلك أعيد الخطاب تاعي، المناطق الداخل لازمكم تكونوا في الثورة الشعبية هذه، في الهبة هذه، تسجلوا الحضور نتاعكم، تسجلوا الحضور نتاعكم. خنشلة، باتنا، بسة، تيارت، سوق هراس، قلمة، كاع الولايات الداخل، كاع، ماشي غير قسنطينة وعنابة ووهران وتلمسان والجزائر وبليده اللي خرجوا كاملين سونز اكسيبسيون. بينوا بلي راكم تحوسوا تعيشوا في دوله حقيقيه، بينوا بلي ماكمش حابين تشريوا راه شجره تاع الحليب تاع 25 دينار. يفو لو مونطري، وموش ميم با حليب بالمواصفات الدوليه، ما يحترموش ميم با فيه المواصفات الدوليه، الحليب تاع الشكاره هذاك. بينوا بلي تحوسوا على دوله وين كي تمرضوا تقدروا تعالجوا، بينوا بليكم تحوسوا على دوله اللي تعطيكم كامل الحقوق وكذلك تقوموا بالواجبات نتاعكم. بينوا بلي تحوسوا على دوله فيها الامل المسموح حتى للناس اللي زادت اليوم انها تعيش حياه افضل من اللي عاشوا والديها. ساش كيفو اي je dirais pas plus. Le seul truc c'est que vive le CRUA, vive le CRUA, vive le CRUA, vive la révolution algérienne. Je réponds juste, Monsieur Lamir donc a envoyé, il n'a pas envoyé la question sur Facebook, sur message privé. Site CRUA, non, Monsieur Lamir, envoyez si vous voulez poser une question en privé. Il a envoyé sur le site CRUA, c'est traité aux États-Unis. Voilà. Il faut du temps pour que ça me revienne. Donc, parce qu'il y a beaucoup de messages, on a 1 million de. Vous pouvez lui envoyer sur votre page Facebook. Non, il me l'envoie sur FFV. Sur FFV. Voilà, sur l'email de l'FFV. Ou... Voilà. Donc, même sur Messenger, sur ma page. Sur page Facebook, Messenger. Voilà. Très bien. Voilà, donc vous donnez du moral. Donc là, on vous dit Nasro Nasser, bravo, moral haut après le live. C'est très bien si ça donne. Voilà. Très bien. Monsieur Rahmani, merci. Salam alaikum wa rahmatullahi.